حضرت فاروق اعظم، بڑی مشہور ڳالھ ہے، تساں سݨی ہوسی، لیکن جس ویلے میں ایکوں ایکسپلین کریساں، ایندی وضاحت کریساں، ایندا پس منظر بیان کریساں، وت تہاکوں چس ݙاڈھی آسی۔ انشاءاللہ مزہ نہ آوے، پیسے واپس۔ لیکن سبحان اللہ آکھو، مزے آلے۔ سبحان اللہ۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ منبر دے اتے تشریف فرما ہن، مسجد نبوی دے وچ خطبہ پئے ݙیندے ہن۔ دوران خطبہ فرمایا، یا ساریہ الجبل، اے ساریہ، پہاڑ والے پاسے ݙیکھ۔ حضرت ساریہ پہاڑ دو ݙٹھا، اڳوں لشکر پیا آندا ہا، آپ پچھاں مڑ کے اوندی سرکوبی فرمائی، اوندے نال جنگ فرمائی، اللہ مسلماناں کوں فتح عطا فرمائی۔ ہݨ اے مسجد نبوی دے اندر حضرت عمر جلوہ گر ہن، مدینے دے اندر، تے حضرت ساریہ نہاوند دے اتے ہن، نہاوند دے مقام تے، اتنا دور، سینکڑوں میل دور دے اتے۔ فاروق اعظم اتھاں ݙٹھا وی ہے اوکوں، اپݨی آواز وی پہنچائی ہے۔ سبحان اللہ۔ جیلے جمعے دے عین خطبے دے وچ حضرت فاروق اعظم جو نویں ڳالھ کیتی ہے نا، ول اے ڳالھ بڑی مشہور تھی ڳئی ہے، بڑی ڳالھ مشہور تھی ڳئی ہے۔ لوگاں کوں پتہ لڳی ہے، ہک بندے کوں پتہ لڳے، ٻئے کوں ݙسائی، ٻئے کوں لڳا، ٻئے کوں ݙسائی، ڳالھ پھیلدی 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 اے ڳالھ مکے ونڄ پہنچی ہے۔ تے جیں ویلے مکے پہنچی ہے نا، مکے شریف دے اندر فاروق اعظم دے چھوٹے ویلے دا ہک یار رہندا ہا۔ سبحان اللہ۔ بچپن دا ہک یار رہندا ہا حضرت عمر پاک دا۔ تے اس جس ویلے ڳالھ سݨی ہے نا، اس آکھے، میں ویساں حضرت عمر کول، اپݨے بچپن دے یار کول پچھ کے آساں بھئی واقعی ڳالھ حقیقت ہے؟ کیا ایویں معاملہ ہے؟ اس جس ویلے سوچا تے ول اوں پیریں جتی وی نہیں پاتی، اوں دوڑ کیتی ہے، دوڑ فرمائی ہے، حضرت عمر کول پچھݨ پیا آندا۔ اگر تساں گج کے آکھو سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ اکبر کبیرا۔ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے چھوٹے ویلے دا او یار، پیریں جتی نس پاتی، دوڑ لئی اس، دوڑدیاں دوڑدیاں مدینہ طیبہ دیاں ڳلیاں چ آ ڳئے۔ وہ مدینہ، سبحان اللہ۔ وہ مدینہ جو کونین کا تاج ہے، جس کا دیدار مومن کی معراج ہے۔ زندگی میں خدا ہر مسلمان کو وہ مدینہ دکھا دے تو کیا بات ہے۔ سبحان اللہ۔ یوں تو ساری زمین پر جہاں بھی کہیں تم کو موقع ملے کر لو سجدہ وہیں۔ یہ حقیقت ہے کر لو مگر دل نشیں، سجدہ کرنے کی لذت مدینے میں ہے۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ مدینہ طیبہ دیاں پاک ڳلیاں دے اندر آ ڳئے۔ دوڑدا ودے تے آواز ݙیندا ودے، میرا یار عمر، میرا یار عمر۔ جس ویلے حضرت عمر پاک دے غلاماں اے ڳالھ سݨی اے، مسجد نبوی دے اندر فاروق اعظم کوں ونڄ کے پیغام پہنچایا، سوہݨیا، کوئی یار تہاݙا آیا ہے، چھوٹے ویلے دا یار ہے، تے یار عمر کر کے سݙیندا ودے، امیر المومنین وی نہیں سݙیندا۔ سبحان اللہ۔ حضرت عمر کوں جس ویلے پتہ لڳے، فاروق اعظم نے اے نہیں ݙٹھا، میں تاں ہݨ جناب والا اتنے لوگاں دا بادشاہ بݨ ڳیا، میں تے 22 لکھ مربع میل دا حکمران ہاں۔ اے نہیں ݙٹھا، فرمایا بچپن دا یار جو آ ڳئے۔ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے وی اپݨے پیراں مبارکاں دے اندر جتی نہیں پاتی، آپ وی ننگے پیر دوڑ فرمائی اے، ٻاہر مدینے دی ڳلی دے اندر آئن۔ فاروق اعظم زمانے کوں سبق پئے سکھیندے ہن، اتنا نہ آکڑ، نہ اتنے جذبات میں رہ، حد سے نہ گزر، دائرہ ذات میں رہ، اک قطرہ ناپاک نسب ہے تیرا، اوقات یہی ہے تیری اوقات میں رہ۔ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ عاجزی دا سبق پئے سکھیندے ہن۔ فرمایا، فخر، غرور تے تکبر نہیں، عاجزی پئے سکھیندے ہن۔ آپ وی ننگے پیر دوڑدے ہوئے جس ویلے مدینے دی اس ڳلی دے اندر آئن، حضرت عمر دے چھوٹے ویلے دا او یار سامݨے آیا ہے۔ سبحان اللہ۔ حضرت عمر اس یار دے سامݨے گوݙیاں دے بھر خطاب دا چن ٻہہ ڳئے۔ خطاب دا بیٹا گوݙیاں دے بھر ٻہہ ڳئے۔ جناب والا آ کے آہدے پئے، کیا معاملہ ہے؟ کیوں پریشان ودا ہیں؟ کیوں ودا سݙیندیں؟ آہدے، یار عمر، میں سݨے مدینے کھڑ کے نہاوند تک آواز پہنچائی وے، ݙٹھا وی ہیوے، ایندی تصدیق ودا کرینداں، کیا معاملہ سچ ہے یا کوئی نہ؟ سبحان اللہ۔ فاروق اعظم نے ݙیکھ کے مسکرا کے فرمایا، دیوانیا، ڳالھ کیویں کوڑ ہو سکدی ہے؟ ڳالھ بالکل سچ ہے۔ سبحان اللہ۔ اچھا، ڳالھ اتھاں ہک قابل غور ٻئی وی ہے کہ فاروق اعظم کون ہن؟ صحابی رسول ہن۔ حضرت ساریہ کون ہن؟ او وی صحابی رسول ہن۔ انوں وی صحابی تے انوں وی صحابی۔ جیڑھا دور صحابی ٻیٹھے، او ݙیہدا ٻیٹھے۔ اچا تاں آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ جیڑھا دور صحابی ٻیٹھے، او ݙیہدا ٻیٹھے۔ جیندے نال ہئی او لشکر، اوندی نظر نہ پئی ہوسی۔ اے کیا معاملہ ہئی؟ علماء نے سوال اٹھائے، ول جواب ݙتے تے چس فرما چھوڑی۔ سبحان اللہ۔ اے کیا راز ہے جی؟ فاروق اعظم اتنا دور ٻہہ کے ݙیہدے ٻیٹھے ہن۔ فرمایا، معاملہ اے ہئی، اس ویلے فاروق اعظم مصطفیٰ دے منبر تے جلوہ گر ہن۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ غوثیہ۔ اس ویلے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ مصطفیٰ دے منبر تے جلوہ گر ہن۔ ایں واسطے فاروق اعظم کوں منبر مصطفیٰ دا فیض مل چکا ہا۔ اور فاروق اعظم دور تک ݙیہدے ٻیٹھے ہن۔ او آہدے، سوہݨا، اے ڳالھ سچی ہے؟ آپ نے فرمایا، بالکل سچی ہے۔ ول اوں بچپن دے یار آکھے، سوہݨا، میرا سوال اے ہے، سوال ہے کہ تہاکوں یاد ہے چھوٹے ویلے کٹھے اونٹ چریندے ہوندے ہاسے؟ سبحان اللہ۔ اللہ اکبر کبیرا۔ او دیوانہ آہدے، سوہݨا عمر، کیا او ویلا یاد ہیوے جݙاں توں تے میں مل کے اونٹ چریندے ہوندے ہاسے؟ اگر تہاݙا اونٹ گم تھی ونڄے ہا، تساں پریشان ہوندے ہاوے، پریشان تھی کے ولا میݙے دروازے تے آندے ہاوے، میکوں فرمیندے ہاوے، میݙا یارا اونٹ گم تھی ڳئے، میݙا بابا خطاب مریندے۔ میں تہاݙے نال وینا ہامی، تہاکوں اونٹ ڳول کے ݙینا ہامی۔ جݙاں ولا پہاڑاں دے وچوں، جنگلات دے وچوں اونٹ تلاش کر کے آندے ہاسے۔ حضرت عمر فرمایا، بالکل یاد ہے۔ چنڳے لوگ چنڳائیاں بھلدے کوئی نہیں ہوندے، نسری لوگ بھلائیاں بھلدے کوئی نہیں ہوندے۔ فرمایا، بالکل یاد ہے۔ آہدے، سوہݨیا، ول میرا سوال اے ہے، اوں ویلے وی تساں عمر ہاوے، اڄ وی تساں عمر ہیوے، اوں ویلے اپݨا اونٹ نہ ڳول سڳدے ہاوے، اڄ مدینے چ ٻہہ کے نہاوند دے مقام تک ݙیہدے ہی ٻیٹھے ہو تے اپݨی آوازاں ہی پہنچیندے پئے ہو۔ معاملہ کیا ہے تے راز کیا ہے؟ فاروق اعظم نے مسکرا کے فرمایا، دیوانیا، معاملہ تے راز بہت بڑا ہے۔ آہدے، سوہݨیا، کیا راز ہے؟ فاروق اعظم نے مسکرا کے فرمایا، اوں ویلے جݙاں اپݨا اونٹ نہ ڳول سڳدا ہامی، میں تیݙا یار ہامی، ہݨ میں محمد۔